بسم الله الرحمن الرحيم. عبس وتولى أن جاءه الأعمى. عبس وتولى أن جاءه الأعمى. वतवल्ला यहाँ पे मद मुनफसिल है। मद मुनफसिल कहते हैं कि हर्फ मद्दा के बाद हमजा दूसरे कलमा में हो, तो इसको 3 मिनट के बराबर लंबा करेंगे। अनजा यहाँ मद मुत्तसिल है। मुत्तसिल कहते हैं कि हर्फ मद्दा के बाद हमजा उसी कलमा में हो, तो इसको भी 3 मिनट के बराबर लंबा करके पढ़ेंगे। और आमा आइन को वाज़ेह करेंगे। अबस वतवल्ला عبس وتولى أن جاءه الأعمى. أعمى أعمى. عبس وتولى أن جاءه الأعمى. عبس وتولى أن جاءه الأعمى. وما يدريك لعله يزكى. وما يدريك لعله يزكى. يزكى أو يذكر فتنفعه الذكرى. أو يذكر فتنفعه الذكرى. فتنفعه الذكرى. فتنفعه الذكرى. أما من استغنى فأنت له تصدى. أما من استغنى فأنت له تصدى. تصدى. स्वाद को पूर्ण करेंगे, मोटा पढ़ेंगे। स्वाद में सफेद भी है, इसकी सीटी भी आएगी। تصدى. وما عليك ألا يزكى. وما عليك ألا يزكى. وأما من جاءك يسعى. وأما من جاءك يسعى. लहजा भी ठीक है, जब मद हो उसमें आवाज को उठाए। मद में आवाज को सारी गुंजाइश होती है। وما عليك ألا يزكى. وأما من جاءك يسعى. وما عليك ألا يزكى. وأما من جاءك يسعى. وهو يخشى فأنت عنه تلهى. وهو يخشى فأنت عنه تلهى. كلا إنها تذكرة. كلا إنها تذكرة. كلا إنها تذكرة. كلا إنها تذكرة. فمن شاء ذكره. فمن شاء ذكره. हाँ के बात है। في صحف مكرمة مرفوعة مطهرة. في صحف مكرمة مرفوعة مطهرة. بأيدي سفرة كرام بررة. بأيدي سفرة كرام
خلقه فقدره من أي شيء خلقه من نطفة خلقه فقدره ثم السبيل يسره ثم السبيل يسره ثم أماته فأقبره ثم إذا شاء أنشره ثم أماته فأقبره ثم إذا شاء فأقبره إذا شاء أنشره. यहाँ दो हमजा है, दोनों हमजा को वाज़े करके पढ़ेंगे. झटका आएगा इसमें हमजा तहक़ीक़ के साथ पढ़ा होगा. ثم أماته فأقبره ثم إذا شاء أنشره ثم أماته فأقبره ثم إذا كلا لما يقض ما أمره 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 فلينظر الإنسان إلى طعامه أنا صببنا الماء صبا فلينظر الإنسان إلى طعامه أنا صببنا الماء صبا ثم شققنا الأرض شقا فأنبتنا فيها حبا ثم شققنا الأرض شقا فأنبتنا فيها حبا وعنبا وقضبا وزيتونا ونخلا وحدائق غلبا وعنبا وقضبا وزيتونا ونخلا وحدائق غلبا उन्हें पूरे करेंगे वعنبا قضبا سمع وزيتونا ठीक है وعنبا وقضبا وزيتونا ونخلا وحدائق غلبا وعنبا وقضبا وزيتونا ونخلا وحدائق غلبا وفاكهة وأبا متاعا لكم ولأنعامكم وفاكهة وأبا متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الصاخة فإذا جاءت الصاخة صاخة पे मध्य लाजिम है और आपको मुशद्दद अदा करेंगे فإذا جاءت الصاخة فإذا جاءت الصاخة يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته
وصاحبته وبنيه لكل امرئ منهم يومئذ شأن يغنيه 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 وجوه يومئذ مسفرة ضاحكة مستبشرة وجوه يومئذ مسفرة ضاحكة مستبشرة مسفرة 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 وجوه يومئذ مسفرة ضاحكة مستبشرة وجوه يومئذ مسفرة ضاحكة مستبشرة